فقط ببخشین. سلام بر همگی، سلام بر دوستان عزیز. کلاس امشب ما پتیخل خخمای کبلا، ولی همینجوری که اول هفته دیروز صحبت کردیم، فهمیدن دنیای نکودین که مرجع نیروی دنیای تیکونه، دنیای اتسیلوت. و گفتیم که طبق صحبتی که شروع کردیم، تنها تیکونی که باقی مونده و های زهمیته تیکون بخیندلته که از تبور به پایین تو گلگل تا که بهش میگیم ممهی و بن. تیکون ممهی و بن. ممهی میشه آدم، بن میشه اون حاصلی که از او به وجود آمده. هم این برنامه درونیه هم بیرونیه. یعنی چی؟ بدن من حاصل و محصول افکار و خواسته های من. بدن من، پس بدن من حاصل این افکار و این اخلاقیات و این میدوت من. پس بنی که درست میکنم، این بنی از چی درست شده؟ تن از دینیم، از گبوروت. چون گبوروت خواسته ها هستن، کسری ها هستن و این بدن مظهر کسریه. گفتیم اول اینی که اول باید واقعا زیوگ اول اینی که آدم تصمیم میگیره که چی دهنش بذاره، چی به خودش اضافه کنه، چی نگاه کنه، چی بشنوه، چی بو کنه، بگیره. کبلا لکبر. گفتیم اینی که انتخاب بکنیم اون یک امری صلاحده، ولی گفتیم موقعی که انتخاب کردیم و لقمه ای گذاشتیم دهنمون و بعد قورت دادیم، حاکم این غذا نیستیم تا اینکه از ناف به پایین، اون موقع ما اختیار داریم و حاکمیم. از ناف به بالا ما اختیاری نداریم در تجزیه درون خود، ولی از ناف به پایین کلیت اختیار در دست ماست. دنیای تبور به پایین که درست کردن دنیای توه، که تیکون ممهی و بنه، که تیکون دنیای هفتگانه است، که دنیای خلقت درست شده که این کنترل به دست بیاد، این ساختمان کامل بشه. واسه اینه میگیم پایداری، آدم پایدار باشه. لکیم یکی از دستور، از هشت درخواستی است که ما میخوایم تو زندگی انجام بدیم. تو لکیم یعنی پایداری. پاها نتسخ و هوت هستن، نتسخ خود اخ هستن. دلت اون دلوت، اون ملخوتی است که من میسازم. ملخوته از کی ساخته میشه؟ از یسود. واسه این یسود اترت داره، تاج داره، کتره، ملخوته. گفتیم یسود و دلت یعنی ملخوت به وسیله یک کتس، یه یود اخد رو به وجود میارن. گفتیم اخد اخ میشه نهتا، نهتا تیکون زیرم پین، اخ زیرم پینه، دلت ملخوته و این دوتا با هم وصل میشن به خاطر اون کتسی که روی دلته. و اگر اون کتسه نباشه، اون یوده نباشه، یعنی اگر
מלכות בזעירנפין וסל נבושה, קץ מישה, תורכי מישה, קליפה בווג'וד מיד. ואין רוב פעמידים, אז בין אהבה לדוניה יהיה טוב. ופתים ממהי ורען כיה אברהמה. שון אברהם מישה ממעבר ממהי. יעני און עוז וכבש מגים ממהי, אברהמה. תביסות של חשת עוז ובדנה. נפש האדמה. רואים נפשי סוכתם מישה, שוין נפשי סכה דסטור עמל הרו מוג'ריסט. תורה הרו מוג'ריסט. יק בן עזו בווג'וד מיות בסם יצחק. יצחק גופתים דורש שדה אז חי קץ. חי יעני הצי, הסתי. חיות. זנדגי, הסתי. קץ, תוריקי, ניסתי. אז אני מבינים מורי כי בחסד מרסים גרפתורי נדרים, חסד, שקר כעד, חודבן קומה כשקר ביקטור פלסטי ובת כמון רסון בדחתו אמתהון. מודעותו אמתהון האחרי, כי יצחק עבס שוט, אז יצחקי כנוקבה בוד נשמש בזכר תביל שוט. ואין, בבסילי עקידת גבורה בסשדן בחסד. הלאה. הפתי פיש, ספרי בסטופה. אחר, מה זה אתם? אין אברהם כמאמגים ממהה, יעני ממהה חדשה. מלך ההדר, גופתי. אברהם כזרוע איזה ירמפינה, אל הגדול הדר. טוב, יעני, מתונה מגם, יעני, אברהם דר, וגם עתיקת ודוניי אסילותה. בראבו! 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 ומורה, יצחקם ועד בגירם ארי חמפין? אין בית. בראבו! על אין רואים שם מכם יד בגילים. המין נוכתר חוב יד בגילים. ברי המין אבר עם ספי ביסטו פנג' כתוב אהבה לזוהר, ספר הזוהר עם הפירוש הסולם, פתיחת לחוכמה ספי ביסטו פנג' דחתו חת ברים פהינה כף יוד בית. יעני סוטון דובום כסובד מקורא עולם התיקון והממהי חדש שיצאו מהמצח לאדם קדמון. יקי דרים עולם התיקון, מגיע עולם התיקון, אז כוג'ה אומר, מגיע עולם התיקון, הוא ממהי חדשה, כאז נראוי המצח, אף אדם קדמון דורס שלו. נאז, ג'וי דיגש, אז נראוי המצח, אם בעד בפעמים מלך ההדר שקורס, מלך ההדר, ואורן אגן מכם נגח קונם, אברהם. זני סרס, תמם מדינים פישה סרס, כתיקון העולם, הנה כבן אשם דורס קונה, ועשיין גופתים דוטר רימונים דרים, יקיש כתר חסד, יקיש כתר גבורה, יקיש אברהם, יקיש יצחק. הלאה רבתי נהר בבינים שג'ולי תורה במה יד מחד בדי. הרב אשלג זיכרונו לברכה. אדון מנמד, בבקשה, מישהי סואל בקונה? כן, בבקשה. מלך ההדר is a descendant of עשיו, שיהיה תורה כמיגה. דורסטה, הפתה אז מלאכים כעשיו בודן, השתומי כמיד מלך ההדר. שג'ורים שאברהם הווח. נא. דרים מגין כאו מורה עשיו בודה אלון באברהם צ'ה. אקזקלי. מלך ההדר קורא אברהם אשכר שוד. מורה כתיקון ישראל מעלום שוד כתיקון אש. הנה כבבסילי מלך ההדר בתוון תיקון הפתו מלאכים האנג'ם בדה. הנוז תיקון המלאכים ומה
به تورا نرسیدی. ولی مرجع ملک هدر کیه؟ چه کلیر لازم داره که ملک هدر بتونه ظاهر بشه؟ ملک هدر درست شده تو دنیای بالا، تو ممهی توی دنیای نکودیمه. پس اینجا چگونه من میتوانم رابطه پیدا کنم؟ میگه پارالل دنیاها رو میبینیم. اول داریم مثل این که پارالل میخواستم بهتون نشون بدم. نگاه کنین، من براتون الان ما کلاس رو شروع کردیم، درسته؟ پس اجازه بدین اینو براتون برای یک ثانیه بذارم. خب اینجا نگاه کنید، دنیای ستون، این ستون هستم، ستون نکودوت سگ. نکودوت سگ یه پارسوفی درست میکنه به اسم پارسوف نکودوت سگ که میره پایین تبور آدم کدمون که تیکون این ممهی و بنه آدم کدمون رو بکنه، چون اینجا دومین ممهی و بنه، اینجا خالیه، اینجا تاریکه. این میشه لیبوش برای این که اینو تیکون کنه. بعدش میاد یه علم ممهی به اینجا، این ستون چهارم، ستون چهارم یک ممهی میاد که این رو میپوشونه. این فاز اول، این فاز دوم، این فاز سوم، تیکون همه اینا فاز چهارم آتیکه که همه اینا را لیبوش میکنه، تیکون میکنه. کلیت این چیه؟ اصل و مصب این، این ممهیه هستش. تمام تیکون تیکون این قسمتی که هنوز تاریکه تا تبور نور انسوف میاد. بعدش میبینیم که بعد از اینکه علم نکودیم درست شد با اویوت الف، بعد که به شورش شد، اینجا ممهی و بن که درست شدن از دو تا رشیمو، ممهی و بن، یکی درست شده از رشیموت اویوت الف و رشیمای بخینه دلت. برای اینکه ممهی درست شده از نکبه نعیم که اویوت الفه و رشیمای بخینه دلت که این پایین است، از تبور به پایین رشیمای بخینه دلته. پس اینجا ممهی و بن اینا هستن که الان تو روش نکودوت سگ هستن که از اینا یوتسه یه علمی به اسم علم نکودیم که این نکودوت پارسوف سگ رو چکار کنه؟ نمایان کنه، آشکار کنه، چون تو درون نمیتونست آشکار کنه، الان بعد اومده بیرون. ولی الان چون دو تا رشیموت داره اینجا، یه رشیموت بخینت اویوت الف و دلت، دنیا عوض میشه. الان خیتسونیوت به وجود میاد و پینیمیوت، الان کتنوت به وجود میاد و گدلوت، الان زمان درست میشه. ولی نگاه کنید اینجا این بیت، بعد از این بیت پترن چیه؟ اول کتره، بعد یه گوف درست میشه که گوف کلیمه کتر رو با اور خخمه پر میکنه، بعد تعمیمه، بعد نکودوته، بعد تگینه، بعد اوتیوتی که میان بیرون، اوتیوت و اینجا علم نکودی، چهارمین پارسوف علم نکودی. چون اوتیوت که درست بشه نکودیم باید خیوت بدن، نکودیم هستش که اینجا یه روش تخصف داره، اینجا هم اومده یه روش تخصف داره، منتاش ویرد کهیلیم اینجا اتفاق میفته. این ممهی، بنزی که ممهی زخم میشه، ملخوت میره توی کتر، اور کتر یه کتر جدید درست میکنه به اسم علم تیکون عتیق. خب
این رو فقط یادآوری کردیم. بریم ستون دوم 112، 10 تا خط بریم پایین و اینجور میگوید پارسوف و دلت. پارسوف دلت همون علمه چی بودش؟ نکودین. پارسوف دلت ده آدم کدمون نکره مم هی ده آدم کدمون. پس اون جایی که میگه گر نکودیم علم نکودیم، اون پارسوف نکودیم، چون نکودیم یه پارسوف داره، اون یه پارسوف هم علم درست کرده، با یه پارسوف یه علم درست کرده به اسم علم نکودیم. به این علمه میگیم ممهی چه هزیووب ده حکعه نسب و الابیود بخینه دله. پس علم نکودیم درست شده از اویوت بخینه دلت. بخینه دلت اون قسمتی سهمیه است که از تبور گلگلتا به پایین تا علم زه. و اسف سفیروت شده هم به کمه زیرمپین. کمه زیرمپین چون اویوتش الفه. و پرسوف زه ملبیش می تبور و لمتا ده سگ ده آدم کدمون. چون خود پرسوف نکودیمو که نگاه کنید، پرسوف نکودوت که نگاه کنید که بیناست، تو ستون سوم اگه نگاه کنید میگه پرسوف نکودوت میبینین روش خخما بینا دهد روش خسد گبورا تیفرت گوفشه و صوفش بش میگیم علام هبا یا تیفرت نتا خود یسود و ملخود. برای همین میگوید شعص سفیرو چه به هم به کما زیرم پیم پارسوف زه ملبیش میتبور و لمتا دسک شل آدم کدمون. دیدیم که از تبور تو پایین این پارسوف نکودوت سگ لیبوش میشه برای بخینه دلت آدم کدمون. و هو نخلق لپینیمیوت و خیصومیوت. الان دو تا چیز به وجود میاد. یکی پینیمیوت که مال گلگلت هست، گلگلت ها پینیمیوت. خیصومیوت گلگلت ها چی میشه؟ نکودوت سگ آدم کدمون میشه. امیدوارم که جدول جلوتونه. پس نکودوت سگ میشه خیصومیوت لپینیمیوت شل بخنه دلت شل گلگلتا. شه پینیمیوت نکرم ممهی و بند آدم کدمون. یعنی از تبور به پایین تو گلگلتا موقعی که مسخ ها سیوم ها مسخ اووردش گذاشت، سیوم چیمسوم الف گذاشت توی تبور، از تبور به پایین تا علم حزه شد دومین و قسمت و سهمیه ممهی و بن آدم کدمون. یعنی جای ممهی و بن آدم کدمون متشخص شد که اون پایین است. و حقیقتونیم نکرد علم نکودیم. پس اگر علم نکودیم، اگر پارسوف نکودوت شد خیصونیوت این، بعد میاد اینجا علم نکودیم میشه لیبوش برای نکودوت پارسوف نکودوت سگ که پینیمیوتش ممهی و بن آدم کدمونه. החיצוניות נקרא עולם נקודים וכאן נעשה עניין השיתוף של מלכות ובינה הנקרא צמצום בית. גופתים צמצום בית כוג'ה אנג'ום שוט דעת שירו שוט אז נקודות הישג ועדמה דעדה שוט תא ברסים ב پارسوف چهارم آدم کدمون که ممهه و حکتنود به گدلود. پس الان میبینیم که به خاطر این لیبوشی که درست شده
از پایین تبور به پایین مسبب شده، سبب اینه که دنیای پینیمیوت و خیتسونیوت درست بشه، یعنی درون و بیرون، و در زم کتنوت و گدوت، یعنی باید یک چیزی، یک پروسسی رو، یک زمانی رو طی کنه تا بتوانه مخین یعنی خخما بینا دعت بگیره. موقعی که خخما بینا دعت نداره رو بهش میگین کتنوت، موقعی که خخما بینا دعت رو میگیره بهش میگین گدلوت. همه با خخما میان، همه با بینا میان، ولی بینا خخما کلیش چیه؟ شعوره. اگر شعور نباشه کلی درست نکنه واسه این خخمه، اگر واسه این بینای کلی درست نکنه به اسم درک، اون موقع خخمه داره ولی بدون چی؟ کلی. اینجاست که میگوید کتنوت گدلوت. گدلوت اون شعوره، اون کلیست که من درست میکنم برای خخمه و بینا و دعت خدا. میگه بعد از اینی که خب اومد پینیمیوت شد، خیتسونیوت هم شد، گدلوت هم شد، کتنوت شد، دیگه چه اتفاقی افتاد اینجا؟ علیت من، یعنی این که تکامل بالایی پایینی میشه، یعنی بنه که مسبب میشه بالایی کامل بشه. چرا؟ چون گفتیم پایینی درست شده، اوری که پایینی گرفته از مکیف بالایی گرفته، یعنی بالایی نتونسته، ممهی نتونسته مکیفو ظاهر کنه بگیره، داده به کی؟ به بنش، که بن بتوانه این کار رو بکنه. ابراهام ایش خسه. چرا هفتا ملخیم مردن؟ برای که نکوا نداشتن. ولی ابراهام نکوایی داره که بتونه چیکار کنه، بتونه یه بنی بسازه، اون قسمت سهمیه‌ای که نمیتونه کامل بکنه و باید کامل کنه رو بتونه او فرزندش کامل کنه. چون یعقوب کیه؟ یعقوب جمع این دوتاست، یخود این دوتا. یعقوب چیز جدیدی نیست، ابراهام و عیسی یعقوب یه آدم هم. ولی جمع نفش و روح نشما را آشکار میکنه، نمایان میکنه. برای اینی که این نشما آشکار بشه، علیت من لازم داره، یعنی پایینی باید زحمت بکشه، این تن منه که باید زحمت بکشه، رنج ببره، دلش بشکنه، قلبش بشکنه، نور درست کنه، از میتوا انجام بده. 248 عضو داره که کارها رو بکنه که سر من بتوانه بیشتر نشما بگیره و دیدش و فهم و عقل و بیناییش بیشتر بشه، بستگی به بدن من داره. و همینجورم پسر من اون کاری که من نتونستم تموم بکنم، امیدوارم که اون پسر تموم کنه، اونجوری که پسران یعقوب کامل کردن کار یعقوب رو. هنوز دارن میکنه، چون اسرائیل مرد، یعقوب زنده است. واسه اینی میگه علیت من، و اینا همه مستحق بر اینه که بیرون نیچوچین بشه، علیت من بشه. اینی هم حدعت همخری همزبک خخمه بینات پنیم به پنیم. میگه علیت من برای چیه؟ میگه حرکت از تو، برکت از من، یعنی از تو باید حرکت کنی به پایین، بیرون نیتوسین، یعنی این که هم اخلاقت نیک بشه، هم رفتارت نیک بشه، هم کردارت نیک بشه، زندگی خسدی درست کنی که مله میتوت باشه و شبات باشه، به این وسیله علیت من بکنی که خداوند به تو چی بده؟ مجبور بشه اب و به ایما پنیم به پنیم بشن، زیبوب بگیرن که تو یه دعت بگیر. و اینیان شبیرات کیلی. دیگه چه اتفاقی افتاد تو این ممهه شبیرات کیلی؟ این همون گناهی که خوا و آدم کردن. چون ممهه کیه؟ ممهه آدمه،
که خبا درونشه. میلوی ممهی خبا. پس ممهی اون آدمی است که بن توشه. همین جوری که موشه و اهرون و یوسف و دوید درون ابراهام و عیسی و یعقوب اومدن بیرون یتیه کردن شدن بنی اسرائیل. همین جور هم در این مورد میبینیم که ممهی از چی اومده؟ از یه پینیمیوتی به اسم ممهی و بن الیون. این الیونه کیه؟ پینیمیوت آدم کدمانه که الان رفته تو روش سگ. الان میبینیم تو جدول رفته توی روش سگ. از روش سگ یاتسه مثل ریشه. واقعا منهی ریشه کیه؟ ریشه سگه. علمه نکودیم منهی خداش. منهی خداش از کی میگیره؟ از ریشه سگ میگیره، چون یتیه کرده و درست شده یه علمی به اسم اسرائیل سبب تبونه. حالا این نقطه خیلی مهمه. اینجاست که میگوید در این دنیای شدیرت کهیلیم هم شد که کل ایلو نیدخدشو به پرسوف داله، که تمام این صحبتی که کردیم پینیمیوت خیتسونیوت کتنوت گدلوت علیت من شدیرت کهیلیم، تمام اینا اتفاق افتاد تو کجا؟ تو مم پرسوفه مم هی که میلوی یود هی و هی به الفی. حالا سؤال بکنیم. این قسمت رو دوباره می فرمود. شما فرمودین علم نکودیم مثل ریش سگ باید حساب بکنیم، اینجوریه یکی چون اون پیرامی خسونی اینه؟ زهر کدوش اریم میگه، اریم میگه همینجوری که اری خمپین ریش داره سگ هم ریش داره. این یتسیه علم یتسیه از کجا اومده؟ از پارسوفه سگ اومده بیرون. اجازه بدید دوباره این عکس رو براتون بذارم. ببینین همه خب نگاه کنین، این پارسوف سگه و این ممهی و بن شدن لیبوش. لیبوش تخ، این تخ سگه. همین جوری که این بت این توخه رو پر میکنه لیبوش میشه، این ممهی و بینم لیبوش کهیلیم چی میشن؟ نکودوت سگ میشن. حالا این شد یه پارسوف روش، یه روشی شد که یه گوفی اینجا درست کرده. حالا این روشه از ریش داره. ریشش کیه؟ علم نکودیم. نگاه کنین از سرش به پایینه، این ریشه علم نکودیم سگه. یعنی هم اسرائیل سبا که هم اسرائیل سبا و هم خود گر نکودیم، این دوتا اون قسمت بالای اون قسمت اسرائیل سبا تبورا کجا؟ اون قسمت کله؟ گلگلتا و اینایمش اون پیازه است که هنوز توه. واو. خودم پی اسرائیل سبب تبونه یتسم یتبور، یعنی از بینا اومده بیرون. پس واقعا نیرویی که اومده از ممهی و بن که همون پارسوف سگه، علمه نکودیمه مثل یه ریش که درون نبوده اومده بیرون نکود شده. اول درون یکیه، واسه این گلگلتا و اینایم هنوز درونه. چی اومده از علم نکودیم بیرون؟ چون گلگلتا و اینایم داره توخه کی رو پر میکنه؟ گلگلتا اینایم ایسل سباته بونا توخ ممهی و بنو لیبوش کرده. خوب نگاه کنید. حالا بریم جلو اینجا.
اینیان هست شیطوف شل ملخود به بینا صحبت کردیم و نکرا چمچون بیت بعد الان چمچون بیت هم هست کتنوت گدلوت هست علیت من هست اینیان هدعت هم اخریا همه زوک خخمه بینا دعت موقعی که من باید دعت به وجود بیارم با علیت من اینیان شبیرت کیلیم میتوکدینیم که کل الو نتخدشو به پرسوف دلد آدم کدمان نکرا ممهی او علام هنکودی حالا کف یودگیم אלו היי בחינות אוביות שבמסך. מדינים כהר מסך היא פנשת אוביות דלת. בחינת דלת, אז המה בלתר, ג' ב' א' שורש. שורש מוריס כמלכות עולה לכתר. שון כתר שורשה. כתר אוביות נדרת. פס, מורי כמלכות הוא כתרה, דיגה אוביות נדרת. שון similarity attracts in ham shekel mishan na malchut aviyut dare na keter va ham yekim mishan nikraim al shem sefirot she berosh dahinu galgalta im masache kojas vagan tuy rosh va sein berosh migin galgalta mesel gilgul hey dor mizane hame chi tu in sare dor mizane be in sare migin galgalta چون همه چی ایگوله هر چی ببینین دایره است و دایره هم اکت میکنه رفتار کردارش هم دایره ایه واسه اینه میگه الشم از سفیرات چه براش دهین و گلگل تا اینایم اوزن خوتم په چه اویود بخینات دلت نکرا په اویود بخینات دلت په خوتم خیلی جالبه این خوتمه رو با تف نمی نویسیم با تت می نویسیم ولی هنوز میگیم خوتم مثل خطیمه خوتم اوزن بینا نشمه عینین خخمه و کتر مچخ پ اویود دله اویود گیمل اویود بت اویود الف אביות שורש שעליה יצא פרצוף א' את האדם קדמון ורואינה בודש כאבלין פרצוף אדם קדמון דורוס שובו ואביות בבחינת ג' נקרא חותם חותם בטט נבטף ואני חילי ג'לבה שרח הדו חותם סדר משה خیلی با هم رابطه خیلی مستقیم داره این با خوتم واسه اینه میگه اویود بخینت نکرا خوتم چه علیه یوسه پرسوف این به دادم کدمون پس خوتم پرسوف این به درست کرده اویود بخینت بد که اوزنه نکرا اوزن علیه یوسه پرسوف سگ دادم کدمون و اویود بخینت الف نکرا نکبه اینایم נקבה עיניים מורי כאלפה אביות אלפה שעליה יצא פרצוף ממהי דאדם קדמון בעולם נקודים עולם הנקודים אביות אלף דורש שדה עולם האצילות דורש שדה אביות השורש וסיינה דוברי כתר מתונה דורש קונה מרסים בו נוכתה. אביות דה בחינת שורש ואביות דה בחינת שורש. בעד אז אם כממהי דאדם קדמון עולם הנקודים ובעד אביות של שורש. נקרא גלגלת או מצח. ויש מגיעים יא גלגלת יא מצח. אינג'אז כמגיעים ויש על און גלגלת כאומר שלו. שעליה יצא עולם התיקון והוא נקרא ממה החדש פס עולם התיקון משם ממה חדש ממה חוד ממה עולם נקודים בגלש נוז בנוז
یک به یک درست مساویش شورش که پرصوف دل دادم کدمون هو ایکار پرصوف مم هی دادم کدمون این علم نکودیم این بالاترین اهمیت مال تمام علم آدم کدمون که یاچه می نکبه اینایم به کما زیرم پی. پس ما میدونیم که این علم نکودیم که داریم صحبت میکنیم کمای زیرم پین اینها رو باید در خودتون ضبطش کنیم نگرش داریم این اسمها و این جاها مهم هن همه خونه به شم هوید ممهی این زیرم پینه رو معرفی میکنیم به اسم هوید شم مم هی به اسم مم هی این هوایه اول پرصوف خمیشی در آدم کدمون شیعتا من مצח پنجینی که شورشه که از مצח اومده بیرون دهنو به بخینت گلگلتا یعنی یه گلگلتای دیگه درست کرده این گلگلتای آدم کدمون یعنی اینکه عتیق درست اینن پترن آدم کدمون رو پیاده میکنه و اریخمپین درست این عین بیت و ابا به ایما درست این کی سگ و بعد اسرائیل سبته بونا اینجا چجوری این اسرائیل سبته بونایی به وجود اومد تو علم نکودیم چجوری ابا به ایما تقسیم شدن به یه ابا به ایما به یه پرصوف به اسم ابا به ایما و یه پرصوف دیگه اضافه شد اینجا اسرائیل سبته بونه و چه رابطه ای داره با اسرائیل سبته بونه ای که علم نکودیم رو درست کرده روش اول اینجاست که راف توضیح میده هخمیشی ده آدم کدمون شیعتم من مצח که از پیشونه اومده דהיינו בחינת הגלגל שהיא בחינת אביות דשורש אביות היא כנגדרי שורש אפס אין בו באמת אלא קומה מלכות הנקרא בן אין מלכות מלכות אונג'אז אין מלכותה עלן אסמש בנה פס יהיה קומה עלן כתרה تو این که ترس که ممهی خداش رو درست کرده به اسم بن امنام میتم شنیشارشم گم بخیند هیتلب شد ولی خیر از این بنه که اونجا هستش ملخوته یه لیبوشم گفتیم هست چون اویوت قبلیه که نکبه نایم بوده اویوت الفه پس الان اویوت شورشه ولی لیبوشش بخینات الفه لیبوشش بخینات الفه خودش از اویوت شورش درست شده ولی هیتلبشوت الف هم باشه این الفه یه زخاره یه زیوگ زخار میکنه بعد یک زیبوگ نکوه میکنه و فین زخر به نکوه هست گفتین یه زخر که نکوه میره درون زخر و زیبوگ رو زخره یه جاییست که زخر میره توی نکوه و زیبوگ رو نکوه حالا ببینیم اینجا چجوری پیاده میکنه اینجاست که میگوید אדם קדמון יצא מן המסך דהיינו בבחינת גלגלתא שהוא בבחינת אביות דשורש או בו באמת אלא קומה מלכות הנקרא בן. אמנם מטעם שנשארה שם גם בבחינת התלבשות, שון הנוס התלבשות המאס, שהוא בבחינת זעיר אנפין. אני ליבוש הזעיר אנפין הוא ג'הס. مثل اینی که یعقوب رفت لیبوشه لیبوشی که عیسو
از نیمرود و نیمرود از آدم ریشون دزدیده بود، این لیبوشا رو تن کرد. پس یک لیبوش هم هست برای این بنه که لیبوشه درست شده از کی؟ از این زیرمپین، که زیرمپینه کی بوده؟ ممهی. ممهی نیکودیم. بریم صفحه بعد. زیرمپین ایدمت نکرد هو به شم ممهی، الا שבשם ממהי יצא ממסך זה אדם קדמון. מגיע, אין מצחם ממהי, ואורן עתיק ממהי. ולי, אין מסכה בן המחס. הם בן המחס מונתה, בן אביוטה. זיירמפין ליבושה. פרגש צ'יה. مم اویوت شورشو داره، درستی که شورشه ولی اویوت شورشه تو کتره، ولی زیرمپین فقط به خینات لیبوشه. پس زیرمپین که زخره به چی احتیاج داره؟ به یک نکوهی به اسم بن. اینجاست که عتیق هرچی خوبه تو این بنه، تو کتر خخمه بیناش یاد میگیریم، کتر خخمه بینا خسد و گبورا و یه سوم تیفرت رو عتیق برمیداره به عنوان نکوای خودش که هیچ نوع شویرایی توشون نبوده، هیچ دینین توش نیست، اینها نشکستن، جزو شویرا نیستن. عتیق اون قسمتی که سالم بوده از علم نکودیم و تو دنیای شویرا نرفته رو واسه خودش به عنوان نکوه انتخاب میکنه. اینو یاد میگیریم ولی الان تو ذهن خودتون بسپاریم. الا שבשם ממהי שיצא מי המצח דאדם קדמון. ولی ממהי واقعا ממהی که اومده بیرون یه ממהی خدشه میگه، ولی ممهی خدشه، ولی در حقیقت نکواش کیه؟ بنه. چه پیروشو میهید کللوت اویود ده شورش هنکرا مطف، چون کلله یک اویودیه به اسم مطف. که کنید این مطفه گفتیم چیه؟ همون حروف خمت. این مطفه بعد یه جوری بشکنه که بشه مצה. مצה عین بت و سگ، که به این وسیله بتونن عین بت و سگ با هم زیوک کنن و ملخوتی که علل نیک به عینایمو برگردونن توی په، که اون موقع زیوک رشیمت بخینه دلت بشه. برای شکستن این خمت، یعنی خط آخرشو سوراخ کنم که بشه هی بشه مצה، تو زیوگی که زیوگ از همه مهمتره توی شمع اسرائیل که صوب کربنات و زیوگ رخل و یعقوب که در یوتسر شمع اسرائیل یوتسر میگم تفیلین میذارم، و این تفیلینی که باعث میشه که این خومتسه رو بکنه چی؟ مצה، و مسبب زیوگ عینبه سگ بشه که یک خیدوش جدید از رخل زایده بشه. و کان هو نکرا بشه ممهی خدش، سینه بشه خدش رو اضافه میکنه. بیخدی لحبدیل میهممهی شیعصه می نکبه نایم ده آدم کدمون. پرسوف دل اف آدم کدمون که علم نکودیمه از کجا اومده؟ از نکبه عینایم آدم کدمون. فرقشون، این فرق بین این دوتا. و پرسوف ممهی خدش ازه نکرا بشم علم تیکون و علم اتیلو.
و به این عالمه که درست شده، که درست شده با عویوت شورش شل متخ و هیتنفشوت علم کافیو دلت. امنام یش لابین למה גימל הקומות הראשונות באדם קדמון נקרא גלגלתא, עין בצג, עניין בחינת לגימל עולמות. מגד שרע, דרסת הפרצוף האבליה כדרים גלגלתא, עין בצג, נגופתים עולם. אינג'ה יהיה פרצופה, בעצם נקודים, ושקופתים עולם. חלי מוהם. אלא כגימל פרצופים. ולמה נחשב פרצוף הדלת האדם קדמון להכרה בשם עולם? וכאן הפרצוף החמישי האדם קדמון, כי הפרצוף הדלת נקרא בשם עולם הנקודים, ופרצוף ההי נקרא בשם עולם הצילות או בשם עולם התיקון. קוף מם קוף תטבב. צריכים לדע, ועד בדו, ההפרש פרצוף לעולם. פרג בינים כבש מגים פרצוף, יבש מגים עולם. פרגים דוטה צ'יר. והוא כי בשם הפרצוף נקרא בכל קומת עשר ספירות היוצא, על המסך בגוף העליון, אחרי שנזדחך ונכלל בפה דראשון לעליון. פרצוף שג'ריד הורס משה, אז מסכה, סטיומה, מסכה, גופה, יש מגיעים, מסכה תוטבורה, פרצוף העליון, יהיה פרצוף העליונה, כפרצוף הפעיני דורס משה, אז מסכה, פרצוף העליון, זיווג که تو روش میکنه بعد جای خودش رو پیدا میکنه توی بدن کجا باید بره این بد زیووک کرد توی روش گلگلتا ولی بعد جاش رو پیدا کرد بین په گلگلتا تا آخر تبور گلگلتا چه اخره یتا می روش ایلیون هو میتپشد به عصمو روش توپسو یعنی که موقعی که یه اسر سفیروت روش درست میکنه با زیووک دکه چون یه ملخوت داره به اسم ملخوت مزدوگه یه روش درست میکنه بعد روش تخصف درست میکنه میشه پارچوف وگم یش با هی کمود زه لمت از میزه و نکرا میتعمیم و نکودو و هر کدوم این پارچوف ها پنج مرحله داره تعمیم נקודות, אותיות, תגים, אותיות. אבל היא גלגלת, כתר, שורת. וסיינה מגיע, מזה נקרא טעמים ונקודות, אמנם נקרא רק על שם קומה שבו. טעמים ונקודות דרים, הם תעולם האדם קדמון, هم تعمیم نکودات داریم تو تمام عالم های بعدی. هر جا که میریم درست شده از تعمیم نکودات تگیم اوتیوت چهار تا فصل و علیده زیاده گیمل پرسوفی مدیشونیم در آدم کدمان گلگل تا عین به سگ אבל עולם פירושו שהוא כולל כל מהי שנמצא בעולם העליון ממנו כעין חותם ונחתם שכל מה שיש בהחותם עובר כולל על הנחתם ממנו. נגיד עולם צ'יר. יהיה עולם דרים באסם העולם הנקודים. יהיה עולם דרים באסם העולם העקודים. יהיה עולם דרים באסם העולם התיקום. חתימה יהיה עולם, חתימה. מורי כמוכם מזנה.
میگه چگونه مهر میزنی همه شکل و شمایل و پترنی که فرمی که روی این مهر هستش رو این پایینیه روی اون پایینیه زده میشه. همین جورم آدم کدمان مهر خودش تو عالم تیکون زده، یعنی این همونی که تو عالم کدمان درست شد، عالم نکودیم، یعنی اول درست شد گلگلتا این بیت سگ ممه بن که شدن بعد از این بیت شد تعمیم نکودوت، چون تعمیم کتر بیناست که از خخمه درست شده، بعد نکودوت بیناست، بعد تگینیست که بینا مشخص میکنه، و بعد اوتیوت کیبین. این همین مهر رو خداوند زده تو عالم تیکون، به این میگیم ختیمه. לפי זה תבין שגימל פרצופי הראשונים, דרם קופטט זיינו מכם, גלגלת עין בית סג דאדם קדמון, נבחנים רק לעולם אחד. אינסטה יהיה עולם דורש מכם. דהיינו עולם אדם קדמון, שיצאו בצמצום הראשון. גלגלת עיניים, עין בית וסג, דורש שדם בצמצום א', ولی ממהי و בן و עולם תיקון דורש שלנם בצמצום א' و צמצום ב'. שם גופתים צמצום ב' אג'רא שוט אז נקודים. אביות א' התלבשות ב'. אבל פרצוף תדלת האדם קדמון שבו נעשה עניין הצמצום ב' נעשה לעולם בפני עצמו. מטעם הפעולות שנעשה בהמסך. נגד שרה, נגד אינג'ה, פרדר בונה. אונה יהיה מסך דשתן, כי פיינשת מלחלה טול מקישים אב בשן. אינג'ה דות רשימות דרן. יקי אביות א', יקי אביות ד'. רשימות פנימיות גלגלת האדם קדמון נחתם שודה ג'וז וחתימה הזכרויה ממהי שודה וסיינים מורי כמגים ממהי חווה ונטועה יעני תיקונש תוחודש דודה שודה מוקמלש און צ'יזי כקופיש מקונה דר וג'ודש חס נעשה לעולם בפני עצמו, ומטעם הכפולות שנעשה במסך לנקודות תסג, מורי כתו נקודות תסג בפרצוף נקודות תסג, ונג'דות הרשימות בהמרותי שודה. מורי כמלכות רפתש אס תבור, בינה רף אס תבור פעין, פצ'ה אורי רף, באור החסד, כאביות האלפה. בירידתו למטה מטבור דאדם קדמון, מורי כי אז טבור האדם קדמון רב פעין, כי נכבל עליו גם אביות בבחינה ד', ויש אזרפה שוב, אביות בבחינה ד'. בסוד, היטטה בעיניים, מורי סקי, היי המלכות, עלה לנקבי עיניים. אשר בעת גדלות, עלה, עובדים קטנות בלי, אבל מורי כבגדלות מרסה, אני מוכין מגירה, אני חוכמה בנדעת מגירה, חוזרת הבחינה ד' למקומה לפה, עם גדלות שגונה בווג'ודת תפרמיות, גדלות מגירה. מורי סקה, אם אין בית עושג, מורי כזיווג מקונה, יהיה הערי מיירן, כמיד מלכות ומייר הפעים. מיד מי שבפה, מי שבחינה ד' דוברה, אלן רשימה היא ד' זנדה מי ש. ואני מורי כאין מיד פעין, אוזן חותם פי כאופתה דפעין מירה בעולה, אלן זאת הקו הס,
پس این ملخوته میتونه زیبوب درست کنه بین این دوتا. یک کتر جدید رو عویوت دله این عتیقو درست میکنه. واسه اینه میگه شلو کما لپه و حوثیا کما کتر. یک کمای کتر جدیده، چون این بد و سگ زیبوک میکنن ملخوتو میارن دوباره توی په. په میتونه الان زیبوک کنه برای اینکه رشیمای دلت داره. کمای کتر منتها با چه عویوتی کمای کتر درست کنه. ولی کمای کتر چی؟ شورش مچخ. و نمצאת קומה זו נשתווה לפרצוף האלף האדם קדמו. و چون این פרצוף עתיק חתימה עולמי קדמונה עתיק משאין גלגל. תמם פטרני כאלן תו אדם קדמון פיודה שוד تا اینکه رسیدیم به پارسوف چهارمی، یک تکون جدیدی درست شد، یه دنیای جدیدی درست شد. دوباره تعمیم، نکودوت، تگین، اوتیوت. بریم جلو. و آخرش نتپشد لرش تخصف به تعمیم و نکودوت יצא עליו פרצוף פת. מגה ברגרדים איזה בנים אין לסמת ומידונם. אז יק סעד יק זרי מידים ג'לוטר ולי טבע ג'וקונית. ברגרדים תויה פרצוף הסבו נקודות הסק מורי כאית המומשות רשימות בחינת דלת ובחינת א' הדור רפתם בעלה שדן ליבוש כלים של נקודות עסק. כאז אינג'ה יצא אין עולמי. הלאה. נגיע מורי כעומד אינג'ה שקר כעד אינג'ה צ'יר דורס כעד. מורי כעומד תו אינג'ה עומד דובר תו יקטר. یه روش درست کرد، یه کتر درست کرد به اسم کمای کتر. این کتره اسم اول ایسرائیل سباتبونا، روش اول کتره. موقعی که ملخوته که اینه ممهی و بنه اومد بالا تو نکبه نایین اف پرسوف نکودوت زیوک که کرد یاتسا یه اوری یاتسا از اینجا. به خاطر این زیوکه اینجا که این ممهه و بین اینجا بودن رشیموت اینا یه روشی درست میکنه به کتر. موقعی که این میره بالا مسبب میشه که اینجا روی کتر یه زیبوگ دیگه بشه، ولی جاش نمیتونه اینجا باشه. همینو که این بد تو گلگتا زیبوگ شد، بعد این بد اومد از په به پایین، اینجا هم این این بده. منطقه این این بده اسمش چیه؟ ישראל סבא ותבונה. אין עין בטה, אין לבל עין בטה. יצא אז צ'י, צ'ון קוליית אין צ'י בודש. בחינה דלת בוט. קטר בוט. אין אלון משה עין בט. אביות השמיות משה עין בט. מותה קומה, קטר ישראל סבא ותבונה. ואין קטרה, יהיה דוברה נגעה קונין, אין יהיה רושה, בד אין ההמיין, דורוס מקונה, יהיה גוף, אז אוזן חותם פש, עולם הנקודים, סטו ראש משה, ישראל סבא תבונה, כתר, אבא ואמא, כעולם הנקודים הקאמל מקונה. והיום עולם הנקודים, פנימיות משה, מזרד מחם, חיצוניות משה בעתיקה קדישה. מרג'י אנרגיש אז כי מגירה אז אם אם חיצוניות האדם קדמונה פינימיות מזלת מחם נה חיצוניות אם פינימיות עתיקה
تو این بنه ممهیه هر دو یکی هم تو این این تیکون تفکیک میشه. تو اینجا هیچ شبیرت که ایلیم نداریم تو عتیق. تیکون شبیرت که ایلیم شروع میشه از عریخ هم پیم. تمام شبیرت که ایلیم بستگی داره به عریخ هم پیم. ابا به ایما اسرائیل سبات بونم. موقعی که ما میگیم شما اسرائیل یه خود این ستاست که منو بس میکنه اول به این نتصه خود یسود، بعد بس میکنه به خخما بینا دعت ت اریخم پین، و بعد بس میکنه به زیوگ رخل با یعقوب به شیلیش الیون که بالاتر از اریخم پین عتیق نتصه خود. اینا هر کدوم اینا یک زرهیه، یه زرهیست که از نتصه خود یسود میاد، از خخما بینا تیفرد میاد، از نتصه خود یسود عریخم پید. اجالتن لطف کنید تو اینجا نگه دارین، همین کوفیوت خط نگه دارین، چون بعد میگردیم به بالا، بعد این ریویو بشه. خیلی درس خیلی رفتیم جلو، باروخ هشم خوب خوندیم. منتها من واقعا توصیه میکنم که این رو مرور کنین دوباره، کلیت تیکون ممهی و بن در اینجاست. تمام کار ما هم تیکون ممهی و بنه، برای همینه تو شما ایسر میخونیم به شنم تمل به نیخم و دیبرتا بم به شفتخا به بیتخا به لختخا به در شبخا و کمخا. تمامش این توه، تمام تیکونه بنه و ممهه. اگر سوالی هست من در اختیار شما دوستان عزیز هستم. خواهم مزرد میخوام تو این علم نکودیم که شما فرمودین اسرائیل سبای اولی کمون کتر اوله، این رو فرمودین معادل این بته. میتونم بگم در نکودیم هم معادل سگ میشه؟ دقیقا نکودیم سگ درست میشه. یعنی در واقع ما تو عالم نکودیم فقط این بتو سگ داریم. براوه. وقتی که پس این دوتا با هم دیگه زیبوگ میکنن، اونجا هست که یه شفا میاد برای عتیق میرسه، یا عتیق رو به وجود میاره. میتونم بگم عتیق رو به وجود میاره، عتیق رو به وجود میاره. این پنیمیوته، بیوتیفول، این لیبوشه برای این، بیوتیفول. حالا اون آیا میتونم بگم مثلا مال خود عریخ شما ما فرمودیم که دوتا زیبوگ داریم، یکی زیبوگی هست که زاخار بیرونه، یه زیبوگی هست که نوکوا بیرونه. آیا میتونم بگم زیبوگی که زاخار بیرونه عتیق به وجود میاره، اون زاخاری که نوکوا بیرونه عریخ همپین به وجود میاره؟ براوو. میتونم بگم اون دوتا شما اسرائیل این گلگل تا این بیت درست همین رو شما الان تعریف کردی. میتونم بگم اون دوتا شما اسرائیلی که ما تو شما میخونیم، یکی تو قسمت قربانات و یکی دیگه تو اونه، اون تو یوتسه یوتسه یاد بگیریم که با هم بتونیم رابطه برقرار کنیم. یکی تو قربانات، یکی تو یوتسه، این تو شخریت. میتونم بگم یکیش زیبوگ زاخار که زاخار هست، یکیش رو زیبوگ نوکوا هست. این همین دوتا چیزی که الان ما داریم صحبت میکنیم یه چیز دیگه هست. نو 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 اون زخار کتره روشه، اون به زخار هیچ وقت وصل نمیشه. ما به کتر علم نکودیم هیچ وقت وصل نمیشه. ما فقط از ابا بیما به پایین قدرت وصل داریم. ابا بیما علم نکودیم، به کتر علم نکودیم دسترسی نداریم. بیوده اون کتر علم نکودیم نکودا خولمه، خولم از تبور میاد، ولی چون ابا به ایما از شروک میاد که کما خوتم و پس زیرمپینه، از شروک میاد به این دسترسی داریم و به نقطه خولم که بالای اوتیوته دسترسی نداریم. بعد شما دیشب فرمودین که مله شما اسرائیل مله قربانات قسمت پنیمیه عریخ همپین میشه،
خیتسونیوت شب شب که روز شروع میشه خیتسونیوته شب خیتسونیه تاریخ همپین صبح مال قربانوت فرمودیم پنیمی تاریخ همپینه پنیمیوت تاریخ همپین مال یوتسر گفتین خیتسونی عتیکه براو خب حالا اینا الیون نتخود یسود شلیش الیون حالا اگه روی این شکل اولم اسیلوت میتونیم اونجا نشونش بهمون بدین آره بریم بذاریم بیارم براتون حالا اینجا اولین که میگیریم عصر این نتخود یسود است که مال اریخ همپینه این خیتسونیوت چیه؟ اریخ همپین که به زون داده میشه زونم میده تو شمایسر موقعی که شمایسر میخونیم یعنی تو کدش کدشیم هخل اهوه و بعد هخل رتصون که اون موقع است که میگیده این تو اینجا اتفاق میفته این شبه شبه روزش کربنات پینیمیو تاریخ هم پینی میگیریم یعنی خخمه بینه داد اینجا پینیمیو تاریخ هم پینی میگیریم بعد اینم هم میده به زون دوباره این همش همه چیز داده میشه به ابا به ایما ابا به ایما داده میشه به ایسای سابتبونا ایسای سابتبونا میده به کی میده به چون اینا لیبوش هستن واسه این دنیای موقعی که من این دنیای رو تیکون میکنم اینجا یعنی دارم علم عبا رو تیکون میکنم یعنی دارم این پنیمیوته رو کامل میکنم هرچی این کار رو میکنم اینجا تأثیر میذاره اینجا این بت و سگ با هم برنامه اجرا میکنن میفرستم یا تا این پایین آخم خب ولی اینجا خود نسخ خود یه سوده که الان لیبوش نداره که طبقه این شکله موقعی که داده میشه به زیرنپین زیرنپین میاد یه واب و یه نکوداس میگیره که اون روز یه پاکسوف کاملش میکنه یعنی باز هم همون نسخ خود یه سوده هم باز میاد میده به ابراهیم اون موقع تازه دارم یه قسمت رو درست میکنم این هم باز میده به ابا ایما اسرائیل سبا بزن نه اینا باید بیان بدن به ابا و ایما اسرائیل سبا تگونا باید برسه به زون زون برسه بریا یتیر آسیا آها بعد اون مال یوتسر کجا میشه؟ مال یوتسر موقعی است که من شلیش الیون عتیقه اینجا که واقعا اگر نگاه کنین اینجا گلگل تا اینعیمه اینجا کهیلیم هم اینجا تو کهیلیم نکودیم هم چون این لیبوش ایناست این اینجا رو تیکون میکنه در حقیقت موقعی که دارم اینجا تیکونه رو اینجا انجام میدم همه تیکونه اینجا رو دارم انجام میدم این پایینی ها رو که پایین سیمسون بته موقعی که میتوک دینیم میکنم کتنوت گدلوت میکنم همش این تو بریه و یه تیره اسیا اتفاق میفته اعمال همش اینجا دقیقی که میگم شمعی سر من بس میشم به این نقطه دنیای تیکون فقط تو شمعی سر بس میشم تو این دنیای تیکون حالا موقعی که من دارم شمعی سر میگم شمعی سر من تفیلای منه که میره این بالا این کارا رو میکنه ولی موقعی که شبت میشه همه این علمه میره بالا میشه با اصیلوت یکی میشه آخام این کار رو که ما تو شمعی سر میکنیم تو عمیده چه کار میکنیم؟ زیبوگ زیرنپین و ملخوت یعنی مال زون؟ آره بعدش باید بیارم پایین زیرنپین و ملخوت با هم زیبوگ بکنن نه علم یتیره بیان پایین تا روح و نفش بتونن زیبوگ بکنن بلایی اول زیبوگ میکنن شفه رو میفرستن پایین بعد پایینی هم پایین به پایین میشن برابا ولی من اول باید بلایی رو کامل کنم تا بتونم یه چیزی بگیرم بیودفون یعنی همون مانی که فرمودین دقیقا باید اول بلایی ارضا بشه که من بتونم به خاطر اینکه اونا رو ارضا کردم خودم واسه این ابراهیم عیسی و یعقوب داریم موقعی که وصل بشن به اونا اونا قدرت اینو پیدا میکنن که برگردن برم به سگ برم به پیش بینا واو بیوتیفول واقعا اگر درس اون هفته و این هفته رو با هم بذاریم ادغام کنیم و خوب یاد بگیریم من فکر نکنم کوچکترین اشکالی داشته باشیم
برای دیدن عطس خیم. این کلیتر دیگه تقریبا باید ببینین که چگونه داره تمام پولوتش انجام میشه. من شکی نداره. منتها وقت میخواد که این هضم بشه. طول میکشه. ولی اینقدر این راو خودش میدونه. راو اشلک میدونه. اینقدر به موقع همه چیز رو تکرار میکنه. با اینکه فقط پتیخه است. ولی ما یواش یواش به امید خدا فردا شب هم همینجور. فردا شب هم علام نکودینه. بعد این علام نکودی با نقطه به نقطه همه چیز رو ببینیم. موقعی که دنیای نقطه ها رو فهمیدیم، خخمه رو میتونیم تشخیص بدیم. هیچ جور خخمه مورد استفاده قرار نمیگیره مگر اینکه نقطه به نقطه تعریف بشه. اون موقع خخمه آشکار میشه. آیا سوال دیگری هست؟ One more question. شما فرمودین که تو دنیای اصیلوت ابای ما اسرار سبا اینا کنار همن، ولی تو دنیای نکودیم میدونستیم که اینا بالا و پایین هن. امته خواه این چطور شد؟ چطور شد که اسرار سبا میاد اینجا کنار ابای ما میاد میشینه؟ حالا اتر ایشون اتر خرون واقعا اسرائیل سبات بونه که کتره روش اول علام نکودیمه کیه؟ زیرمپینه، کمای زیرمپینه. گفتیم کمای اویوت الفه و زیرمپینه. حالا این زیرمپه باید آشکار بشه. کی باید آشکارش کنه؟ خب بین ملخود فقط یه سر سبات بنای دیگه. او یه سر سبا یه سر سبا دیگه بعد. متا کماش چیه؟ اون کوم از کمای اویوت الف درست شده. این اسرائیل سبات بنای از کمای متخ درست شده. شورش. شورش درست شده. واه. واسه این امکان پذیر نیست که ما بتوانیم تیکون انجام بدیم بدون تفیلین. نمیتونم شمع ایسرائیل بگم بدون تفیلین. هیچ کدوم از شمع ایسرائیل کار نمیکنه، چون زیوگ رخل و یعقوب با تفیلینه، برای اینکه زیوگ مچخه. منتها شبات تفیلین احتیاج ندارم، چون علمات میره بالا، میره تو علم مچخ، میره تو شورش. واسه این شباته، من شورشه، اویود ندارم، خواسته ندارم، کسری ندارم تو شبات. Beautiful. You're good. خزاکو برو. خیلی قشنگی، خیلی قشنگی. خیلی تایم میخواه. برو خشم. خیلی خوشحال شدم، به امید دیدار فردا شب به عزرت هشم. شالوم.